وݙیرا عمر صاحب توجہ۔ دی بڑی مہربانی بھائی انتظامیہ، بھائی وسیم خان صاحب، ڈاکٹر جنید اقبال، حمزہ خان، بھائی نبیل گدنا صاحب، اشرف بھٹی صاحب، عمیر شاکر صاحب، بھائی باسط صاحب، واہ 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 بھٹی واہ، یاسر اللہ صاحب۔ ہاں، ہاں، ٹھیک ہے بھٹی، ٹھیک ہے۔ ہاں، ہاں، اوئے۔ واہ، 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 بھٹیا، واہ۔ ملک ناصر سعید اعوان صلاح خوشا۔ ہائے، ہائے، ہائے۔ زبردست واسطے زوردار تاڑی دیا ہو جناب۔ چوہدری رؤف خان سے نہیں تھے ابھی۔ ملک افتخار سوال سے بڑی مہربانی۔ بھائی وقاص صاحب، خان بلوچ، ملک ناصر سعید اعوان جی۔ سرپرست اعلیٰ ملک ذوالقرنین کلیال صاحب، ملک قیصر خان کلیال صاحب، راجہ ذیشان شادی کے تھا سے نال مہربانی۔ وݙیرا اعوان صاحب بہت فریش نے۔ دی بڑی مہربانی جناب، ملک افتخار۔ ہائے، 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 ہائے۔ بھئی جیڑھا بندہ ہݨ لوڑے واسطے تاڑی نہ مارے، کسی آن سمجھدا۔ زبردست واسطے ہی جیڑھا۔ آؤ جی چوہدری رؤف ہو رہی ہے۔ وݙیرا اعوان صاحب یاد کر۔ تیری کدی لا چھوڑے، تیری نیت تے سچی ہوئی ہے۔ بھائی عامر بلوچ صاحب، بڑی مہربانی۔ زندگی دراز ہووی جناب بھائی دانش گدنا صاحب۔ بھائی نبیل گدنا، ہائے، ہائے، ہائے۔ بھٹیا یار جا آ ڳیا بھٹیا۔ او تیرے لڳدی دا میچ ہے۔ ہاں، زبردست، ٹھیک ہے۔ ہاں، ہاں، جا بھائی، جا، جا۔ ملک افتخار سوال صاحب، ملک ریحان اور ملک فرحان دی شادی دی خوشی تے سردار صاحب دے چھ پروگرام تے 1000 روپیہ نقد انعام۔ ممنون نبی اللہ دیوی سید اور رضا بخاری صاحب، ملک ریحان، ملک فرحان دی شادی دی خوشی تے سردار صاحب سوٹ دے چھ پروگرام تے 1000 روپیہ نقد انعام۔ 300 حوصلہ افزائی دے بے حد شکر گزار دے۔ آ، اعوان، آ، آ، اعوان، آ، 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 ٹھیک ہے۔ 238 اعوان والے، ٹھیک ہے۔ ہیں؟ پنڈی والے آ۔ بھائی ناصر اعوان صاحب، چوہدری محسن صاحب، اچھال والی گیند دکھاؤ، دکھا دو جناب۔ ہاں۔ ہیلو۔ ڈاکٹر ملک زبیر اسلم صاحب بار بار التماس کر رہے ہیں، بحکم تلہ گنگ انٹرنیشنل کلب کے سٹیج والی سائیڈ تے آؤ۔ ناصر غازی صاحب گراؤنڈ آمد تے ویلکم جی۔ ڈاگ بھائی ڈاگ۔ ہاں۔ اوئے اعوانا۔ او تیرے سجائے لو۔ اوئے ہاں۔ اوئے لڳ ڳئی۔ اوئے لڳ ڳئی۔ ہاں، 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 بھٹی واہ۔ اوئے، الو نے آ جا بھائی یار۔ ہاں۔ بھٹی۔ بھٹی بدمعاشی دکھا بھٹی۔ ہاں۔ نہیں، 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 نمبردار صاحب نہیں۔ جنہاں بھراواں بیک ملک دا ڈانس ویکھݨا ہووے۔ بال موقع پول میاݨی، تحصیل کوٹ مومن، ضلع سرگودھا۔ چوہدری یاسر رانجھا صاحب دی شادی دی خوشی تے کل رات ٹھیک 10 وڄے بال موقع پول میاݨی بیک ملک گارنٹی نال آ رہیا ہے۔ ہاں، ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ جاؤ یار، جاؤ، جاؤ۔ دی زندگی دراز ہوئی میرے بہت ہی پرانے مہربان۔ ملک آصف حاجو صاحب، رئیس صاحب سٹی والے، شاباش کرو، مہربانی۔ زندگی دراز ہووی فوجی نور خان نوان صاحب، پکا یارانہ چوہدری محسن فاروق آف سموٹ۔ جناب نوں تقریب دے دولہا ملک ریحان شفقت دی طرفوں welcome دی۔ بھائی عاطف شہزاد صاحب آف کٹیرا، بڑی مہربانی۔ ببلے 500 روپیہ، حوصلہ افزائی، حوصلہ افزائی دے نہایت شکر گزار۔ جا آ ڳئے لوݨیا یار زین بڑا، میں جی آخری آخری جھلکیاں۔ چاچے دیاں۔ ہائے، ہائے، ہائے۔ او پیڑیاں، ہائے چاچے دیاں۔ او چلو یار، چلو۔ جا آ ڳئے بھائی، جا آ ڳئے۔ واہ، واہ، واہ۔ شیخ محمد آصف زندہ باد۔ 1000 روپیہ حوصلہ افزائی، بڑی مہربانی۔ واہ، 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 بھٹی واہ۔ چوہدری فیصل پرویز بھٹی، ضلع چنیوٹ۔ بھائی اتلے مہینے دی 8 تاریخ بار موقع سیفی سٹیڈیم دی بہار نال پلاسٹک ون ڈے شو میچ، شعیب شیری کوٹلہ بمقابلہ رضو خان سمندی خیل۔ زندگی دراز ہووی ایم جاوید بھٹی صاحب، مہر عامر صاحب، مہر فیصل صاحب۔ زندگی دراز وڈیرا امان صاحب۔ اتلے مہینے دی 8 تاریخ سیفی سٹیڈیم دی شکریہ ادا کردے ہیں خصوصاً ایم جاوید بھٹی، مہر عامر، مہر فیصل، وڈیرا امان صاحب۔ مکمل گروپ دی جناب بہت ہی شکریہ ادا کردے ہیں چلو گنج انٹرنیشنل کلب دی۔ پنجاب پاکستان the famous personality سردار فیض کوٹ صاحب، ممنون حاجی شیخ محسن بھٹی صاحب۔ فیر آؤ جی، فیر آؤ جی۔ ہائے، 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 نمبردار۔ خصوصاً شکریہ ادا کردے ہیں جناب عزت مآب جناب حاجی ملک آصف حاجی صاحب دی طرف۔ اللہ پاک لطیف ناراض ہوندا ہے جے ناراض کریں بݨواواں۔ ماما مرتا لوٹ وی مک ویندن، شالا ہار دیاں جی بݨواواں۔ نمبردار صاحب زندہ باد۔ پوائنٹ ہو ڳئے ماما حمید الحسن۔ 26 تے بھارے ڳئے آں، تینوں نفیاں نال رڄائی رکھیا، جھلی آپ کسارے ڳئے آں۔ ہاسے کملے ریت ایرے اتے گھتی درد چمارے ڳئے آں۔ ہائے کچ کے سمجھی ہیرا رکھیا، اسے بھولے چمارے ڳئے آں۔ ملک نواز پھلر، بڑی مہربانی۔ ہاں، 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 آ جا پنڈی والیا۔ اے آ جی گا۔ ملک نواز پھلر، بڑی نواز پھلر۔ زندگی دراز ہووی ملک بلال پھلر، پی اے ایف کراچی۔ زندگی دراز ہووی ملک توصیف اعوان پھلر، ہار سرگودھا۔ بھائی ملک سید اعوان ہال لاہور، بڑی مہربانی۔ حاجی ملک اصغر اعوان صاحب، رئیس صاحب پھلر، سدا بہار السادات اعوان گروپ دی۔ جاڳ بھائی جاڳ، پنڈی والے دے سٹ نہ، راہ سٹ نہ۔ آ جا، پھر آ۔ نہیں، نہیں، پنڈی والے انج نہیں یار۔ دنیا پانا۔ سرا لے تے ٹرنا ہے، ٹرو جناب۔ ورنہ لوڑے نوں آوݨ ݙیو۔ لوڑے آپ آ بھئی لمبردار۔ ہائے، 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 ہائے۔ حاجی شیخ محسن بھٹی صاحب، توجہ۔ توجہ۔ ڈاکٹر ملک زبیر اسلم صاحب، بڑی مہربانی۔ والی بال گراؤنڈ آمد تے welcome جی۔ ہاں، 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 ہاں۔ جیڑھا تاڑی نہ مارے یار، والی بال لڳے چھڈ ݙے۔ جی، آیا مان جی۔ جاڳ بھائی جاڳ۔ ہاں، ہاں۔ جاڳ چاچے دی جاڳ۔ آ جا، آ جا، آ جا۔ پنڈی آلیا۔ اوئے پنڈی آلیا۔ جی بسم اللہ۔ آؤ جی چودھری محسن، آؤ جی۔ آ بھئی سبحان اللہ۔ ہاں، اے فوجی دیر کا۔ ملک آصف فوجی، ملک آصف شاہ۔ جی کٹیڑی آلیا جی۔ ہاں، اے ملک طارق شبیر۔ بندے ہݨ وی سپورٹ والے واسطے تاڑی نہ مارے۔ والی بال دی سماجی کرائی دے۔ ہائے ہائے۔ سپورٹ آلیا دل کر لڳدا شوقیناں دی طرح صرف گراڑے چاوݨ۔ ہاں، کر لڳدا شوقیناں دی طرح صرف گراڑے چاوݨ۔ ہاں۔ جی خصوصی شکریہ ادا کردے ہیں میاں ناصر امین شالا، تھاݨیدار خان پٹھان، لمبردار ضمیر حیدر کھگی صاحب، ملک امیر صاحب پرکال ڈھاکہ صاحب، پرکال صاحب ارمانی صاحب۔ خان لاہور خان صاحب، رئیس صاحب جوڑ آباد۔ جی میاں ناصر امین شالا صاحب روانی۔ جاڳو جناب، جاڳو۔ ہاں، ہاں، ہاں۔ لوݨے واسطے زوردار تالیاں جناب۔ ہاں، اے چودھری رؤف خان لوݨا نمبردار، ڈیٹری ضلع فیصل آباد۔ سر welcome جی۔ ملک یاسر خان کلیان صاحب۔ جی مہربانی ملک آصف فاضل صاحب، گیم تے توجہ۔ آ بھائی، آ بھائی، آ۔ آ، آ، آ۔ جاڳ بھائی، جاڳ سوہݨیا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ آ جا۔ بھائی، انشاءاللہ تعالیٰ 1 جنوری بغیر ٹکٹ توں میچ ہوسی، بر موقع تھلر، تحصیل تلہ گنج، ضلع چکوال، سدا بہار شوٹنگ والی بال ون ڈے شو میں۔ ہائے، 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 ٹھیک ہے۔ جاڳ بھائی، جاڳ۔ آ جا، آ جا، آ جا، آ جا۔ ٹھیک ہے بھائی، ٹھیک ہے، ٹھیک ہے۔ آ جا۔ اوئے آ جا۔ ہائے، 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 ہائے۔ ٹھیک ہے، صحیح ہے۔ کل راتی میں ہک ملک دا ناں سکول میں آئے، ضلع سرگودھا۔ پرسوں رات چاہ دیوی والا ضلع سرگودھا، 7 تاریخ اوتھے وی۔ تے اڄ راتی جیڑھا بھراواں ڈانس ویکھݨا ہووے، آپ اپݨے موبائلاں تے وی ویکھ سڳدے ہو۔ ہاں، ہائے، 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 بھٹی، ہائے۔ ہائے، او بھٹی، تیریاں بدمعاشیاں ہے۔ سرا لیا۔ واہ سرا واہ۔ چودھری عامر شہزاد سرا، ضلع حافظ آباد۔ بھٹی صاحب لوݨے تے ادو بعد سرا صاحب دی طبیعت خراب ہے۔ ورنہ سرا صاحب دیسی گراؤنڈ اچ امید نال کھیݙدے۔ اڄ طبیعت خراب ہے۔ ہائے، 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 لمبردار، ہائے۔ چودھری رؤف خان لوݨا لمبردار۔ سر ٹھیک ہے۔ 23 تاریخ سردار اختر خان بلوچ، بمقابلہ چودھری فیصل عدنان بھٹی، کلیال سپورٹس سٹیڈیم کٹھا سگران ضلع خوشاب۔ ہاں، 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 ہاں۔ راشد صاحب دریا بال چودھری محسن دے سٹورے۔ تقریب دے دولہا ملک ریحان، سردار فیض خان صاحب دا حکم ہے۔ اتوں لوݨے تے سٹو۔ ہائے، ہائے، ہائے۔ جے طبیعت راضی۔ ہائے، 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 کیا بات ہے۔ رانا ارشد علی کھرل سید دا جناب، شاباش۔ بھائی مہراج صاحب۔